نن عزیزانو منگو تاسی د مسلمان سینی تا تمانچ انیسو لارکے راہ کتکو تراش تاثر مکار دے نے زوانی تا گورو نئی بچو تا گورو نئی قوم قبیلی تا گورو نئی د پلار سپینی گیری تا گورو نئی د خزی سادر لپٹو غرزی دو تا گورو نخوی د مور ایر تا گورو ز ظالم شما تمان چرا واخلم ٹوپک را واخلم اے دخدے بندہ تبم حوض کوثر تا ورزی سرداری کونین تب ادریگی اغبدر نتپوس کے اے ظالمہ تالا شیخ حسن جان شہید سویلیو تاتا مولانا شہید سمیع الحق سویلیو اے دخدے بدبخت انسانا تاتا ریحان زیب شہید سویلیو بخبل لار روان انسانو کدی ورسر اتفاق راتلو راغلے بو کدی ورسر نراتلو پر خودلے بدے داغی دو سنین دی گولی اویستی یو دی شہید نکڑو پزرہا عالمان دی شہیدان کڑل پزرہا مرگری نوجوانان دی اغبی یار کڑل دا دی سوکڑ بدبختا زمان نبی تد اغا نبی امتی زانتوے چی اغا دا سوی زمواری اخلی خود آغی بچی بے مورکول نواری تا دیر بچی بے پلا رکڑل تا دیر میند کنڈ کڑے تا دیر زنانا بوری کڑے تا دیر سرطورے بار روڈ ترا اویستلے اے مسلمانا ہائستا پا دی عمل باندے لعنت شا تسم دے اسلام خو اگا دے منی دین دے اگا دے محبت دین دے